نحمده ونصلي على رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتخذ الله ابراهيم خليلا صدق الله العلي العظيم. سڀئي دوست دل جي محبت سان بلند آواز سان مديني واري سائينءَ تي درود شريف. مان پنهنجي 15-20 منٽن ۾ پنهنجي بيان کي ختم ڪندم، ڇو ته توهان کي معلوم آ بيان خطاب مهمانن جو ٿيندو، اسان ۽ توهان ميزبان آهيون، هن ڳوٺ جا ئي آهيون. درود ايڏو ڏاڍا پڙهو جو ملائڪ توهان جو درود کڻي پاڪ محمد جي روضي تي پهچائين. اللهم صل على سيدنا ومولانا وسندنا وحبيبنا وطبيبنا ومرشدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. رب کا پيارا نام محمد، ڏاڍا چئو سبحان الله. رب کا پيارا نام محمد، آنکھ کا تارا نام محمد، دودھ سے ستھرا نام محمد، شہد سے میٹھا نام محمد، چاند سے روشن نام محمد، تکبیر میں کلمے میں اذانوں اور نمازوں میں ہے نام الہی سے نام ملا نام محمد۔ چمکتا رہے تیرے روضے کا منظر، دمکتا رہے تیرے روضے کا منظر، سلامت رہے تیرے روضے کی جالی، ہمیں بھی عطا ہو وہ شوق ابو ذر، ہمیں بھی عطا ہو وہ جذبہ بلالی۔ باغ و جنت میں محمد مسکراتے جائیں گے، باغ و جنت میں محمد مسکراتے جائیں گے، رحمت کے پھول گریں گے ہم اٹھاتے جائیں گے۔ عزیزان گرامی قدر، برادران اسلام، منهنجا محترم دوستو، عزيز ڀائرو ۽ بزرگو، ٽيم مختصر آ، نماز جو ٽيم ان قريب آ۔ توهان جي هن ڳوٺ هڪڙا تعلقي روهڙي جي اندر عظيم الشان لاجواب ختم نبوت ڪانفرنس انعقاد پذير آ۔ دعاء شال الله پاڪ سائين توهان جي حاضري کي خلاق لم يزل مالڪ ڪائنات خالق ڪائنات منظور ۽ مقبول فرمائي۔ سڀ چئو آمين۔ جيئن خدا پنهنجي خدائي ۾ اڪيلو آهي، تيئن پاڪ مصطفيٰ صلي الله عليه وسلم پنهنجي مصطفائي ۾ اڪيلو آهي۔ جيئن خدا جهڙو ٻيو ڪو خدا نه ٿيندو، تيئن پاڪ مصطفيٰ صلي الله عليه وسلم جهڙو ٻيو ڪو بني بشر نه ٿيندو۔ ۽ جيستائين رب جي ربوبيت رهندي، تيستائين چئو آمنه جي لال جي ختم نبوت رهندي۔ اڃا توجه ڪر، ڳوٺ هڪڙا جا غيرتمند مسلمانو ۽ گرد و نواح جا مسلمانو، اميرو غريبو پوڙهو نوجوانو، منهنجي پاڪ محمد جا ديوانو، صحابه آل بيت جا پروانو، قاري الطاف حسين منگي صاحب جي جلسي ۾ اچڻ وارو، اڃا ائين سمجهه مان ٿوري جهٽ پاڪ محمد جي سيرت ٿو بيان ڪيان۔ الله کي چئن جو انگ ڏاڍو پسند آ۔ الله جي نالي ۾ به 4 اکر ته محمد جي نالي ۾ به 4 اکر آهن۔ گهڻا سائين؟ ڏاڍيان چئو۔ ڳالهائيندا آهيو ڪي نه؟ نه، مان کي لڳي ٿو توهان صبح کان وٺي واعظ ٻڌي ٿڪي پيا آهيو، ائين ويٺا آهيو ڄڻ روڙي ڪو پيادل آيا آهيو۔ ٿڪي ته نه پيا آهيو نه سائين؟ محمد جي نالي ۾ گهڻا اکر آهن سائين؟ چئو 4. حضور پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي نالي ۾ به 4 اکر، وڏي عظمت وارا رسول به 4، وڏي عظمت وارا ڪتاب به 4، حضور پاڪ رسول الله صلّي اللّٰه عليه وسلّم جا راشد وڏا خليفا به 4، حضور پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جون نياڻيون به 4، دنيا ۾ طرف به 4، موسمون به 4، جنت جون نهرون به 4، فقه جا سلسلا وڏا به 4، يعني حنفي، شافعي، حنبلي، مالڪي، ذڪر فڪر جا سلسلا به 4، يعني چشتي، قادري، نقشبندي، سهروردي، نماز ۾ به 4 اکر، روزي ۾ به 4 اکر، منبر ۾ به 4 اکر، مصلي ۾ به 4 اکر، بهشت ۾ به 4 اکر، عورت ۾ به 4 اکر، ته رسول ۾ به 4 اکر، قرآن ۾ به 4 اکر، صديق ۾ به 4 اکر، حيدر ۾ به 4 اکر، جهاد ۾ به 4 اکر، ته حسين ۽ شهيد ۾ به 4 اکر. چئن جو انگ الله کي پسند آ. هڪڙا وارو اڃا ائين سمجهه، لا اله الا الله ۾ به 12 اکر آهن، ته محمد الرسول الله ۾ به 12 اکر آهن. لا اله الا الله ۾ ڪوئي نقطو ناهي، تيئن پاڪ محمد الرسول الله جي نالي ۾ به ڪوئي نقطو ناهي. ياد رکو مسلمانو، آدم صفي الله جي نالي ۾ نقطا آهن، نوح نجي الله، ابراهيم خليل الله، موسيٰ ڪليم الله، عيسيٰ روح الله، اسماعيل ذبيح الله، يوسف صديق الله، انهن جي نالي ۾ نقطو آهي، پر جيئن لا اله الا الله ۾ ڪوئي نقطو ناهي، تيئن پاڪ محمد الرسول الله جي نالي ۾ به ڪوئي نقطو ناهي. جيڪي آيت پڙهي اٿم، انهي آيت ۾ به هڪڙي دعا جو تذڪرو ٿيل آهي. حضرت ابراهيم خليل الله، الله جو نبي آ، پيغمبر نبي آ، اولو العزم نبي آ. ڪهڙو نبي؟ جنهن جي لاء قرآن پاڪ ۾ الله پاڪ فرمايو، فرمائي واتخذ الله ابراهيم خليلا. ابراهيم اهو نبي آ جنهن سان خدا پاڻ سنگت رکي آ. منهنجا محبوب، حضرت ابراهيم جو تعارف ڪري پنهنجي امت کي ٻڌاء. سائين ڇا بيان ڪيان؟ الله پاڪ قرآن پاڪ جي اندر فرمايو، فرمايو واذڪر في الڪتاب ابراهيم انه ڪان صديقا نبيا. ابراهيم الله جو سچو نبي آ. ڪنهن پڇا ڪرڻ واري پڇا ڪئي، ابراهيم ڪيف ڪنت خليلا، ابراهيم تون الله جو خليل ڪيئن ٿئين؟ خليل معنيٰ دوست، الله توسان ڪيئن سنگت رکي آ؟ ٻڌو مسلمانو، ڪلمي وارو، سهڻي ابراهيم جي لفظن تون مان گهور وڃان. سهڻو ابراهيم ٿو فرمائي، چئن عملن جي ڪري، چئن قربانين جي ڪري الله مون کي پنهنجو خليل بڻايو. گهڻا ڪم سائين؟ ڏاڍيان چئو گهڻا؟ 4. پهرين نمبر تي چئي ٿو، مان الله جي توحيد جي ڪري، الله جي عشق ۽ محبت جي ڪري مان پنهنجي جان باهه ۾ ڇلانگ لڳايم، جان کي پيارو نه ڪيم، رب کي پيارو ڪيم. ٻئي نمبر تي چئي ٿو، الله پاڪ مون کي سڪندي سڪندي سالن کان بعد جگر جو ٽڪڙو شهزادو، اکين جو ٺار، روح جو وندر، گلاب جو گل، موتي جو داڻو، 100 سال کان بعد منهنجو جسم به ڪمزور ٿي ويو، هڏا به ڪمزور، اڇي ڏاڙهي ٿي وئي. پوڙهپ ۾ مون کي الله پاڪ هڪڙو ٻچڙو اسماعيل ڏنو. مان الله جي توحيد جي ڪري، الله جي عشق ۽ محبت جي ڪري مان پنهنجي ٻچڙي کي ڇري جي هيٺان ليٽايم، ٻچي کي پيارو نه ڪيم، رب کي پيارو ڪيم. چيم الله هي ته هڪڙو اسماعيل سهڻو ٻچڙو آ، رب اسماعيل سهڻي جهڙا ٻچڙا تون سوين ڏيندو وڃ، مان نمبروار تنهنجي نالي تي گهور ڪندو رهان. ڏاڍيان چئو سبحان الله. چئي ٿو ٻچي کي پيارو نه ڪيم، رب کي پيارو ڪيم. ٽي نمبر تي چئي ٿو الله پاڪ مون کي مال ڏنو، مان مال مهمانن تي خرچ ڪيم. الله مون کي مال ڏنو، مهمان ايندا ها، ڇيلا ڪوندو هو. سيٽي بند ڪري سائين، مرغي وٺي اچ الائي ڇا منهنجي واعظ ۾. ڏاڍان چئو سبحان الله. ابراهيم اهو سخي نبي هيو جو مهمانن کان سوا ماني نه کيندو هو. چئي ٿو الله او منهنجا رب، او منهنجا مٺڙا مالڪ خالق الله، تون مال ڏنو، مان مهمانن تي خرچ ڪيم، مال کي پيارو نه ڪيم، رب کي پيارو ڪيم. چوٿين نمبر تي چئي ٿو جيڪا سيني ۾ دل رب ڏني آ، ان دل ۾ ڪنهن غير کي، ڪنهن بت کي جڳهه نه ڏنم، جي ڏنم ته الله جي نالي کي ۽ الله جي ذڪر کي جڳهه ڏنم. انهن چئن عملن جي ڪري، چئن قربانين جي ڪري الله مون کي پنهنجو خليل بڻايو. اهو حضرت ابراهيم دعا ٿو گهلي، دعا ٿو گهري. جڏهن ڪعبة الله تعمير ڪئي اٿس، ڏک ۾ سک ۾ سردي ۾ گرمي ۾ پاڻ به نبي آ، ٻچڙو به نبي بڻجڻ وارو آ. ڪعبة الله ٺهي تيار ٿي چڪو، هاڻي هٿڙا کڻي دعا ٿو گهري، چئي ٿو ربنا وابعث فيهم رسولا، او منهنجا الله مان ڪعبة الله ٺاهيو ٿم، رسول الله عنايت فرما، الله جڳهه ٺاهي ٿم، آباد ڪرڻ وارو عطا ڪر، درسگاهه ٺاهي ٿم، استاد عطا ڪر، منهنجا رب منهنجي تمنا تڙپ آرزو حسرت خواهش ئي آهي، جيڪو آخري نبي آ، خاتم النبيين آ، اهو آخري نبي منهنجي خاندان مان پيدا ڪر. حضرت ابراهيم خليل الله ڪنهن کان دعا گهري سائين؟ ڏاڍيان چئو ڪنهن کان؟ دعايون قبول ڪرڻ وارو ڪير آ؟ تڏهن قرآن پاڪ ۾ الله پاڪ فرمايو، فرمائي وقال ربڪم ادعوني استجب لڪم، ٻانها تون مون کي سڏ ڪر، چيخ ڪر، پڪار ڪر، رڙ ڪر، سڏ ڪرڻ تنهنجو ڪم آ، جواب ۾ جيء جيء ڪرڻ مان الله جو ڪم آ. الله ڪيترو پريان، روهڙي جيترو، سکر جيترو، فرمائي نه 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 قرآن کي کول، سهڻي دلبر قرآن، محبوب قرآن، مٺڙي قرآن کي کول، فرمائي نحن اقرب اليه من حبل الوريد، ٻانها تو واري ساهه واري رڳ پري آ، مان اڃا وڌيڪ ويجهو آن. پڙهو قرآن، فرمائي ٿو قرآن پاڪ ۾ الله پاڪ فرمائي فاذڪروني اذڪرڪم واشڪروا لي ولا تڪفرون۔ الله پاڪ فرمائي ٿو توهان مون کي ياد ڪيو مان توهان کي ياد ڪيان، توهان ماڻهن جي محفل ۾ ياد ڪيو مان توهان کي پاڪ ملائڪن جي مجلس ۾ ياد ڪيان۔ حضرت ابراهيم چئي ٿو الله اهو نبي منهنجي خاندان مان پيدا ڪر. ڪنهن پڇا ڪئي ابراهيم ان نبي جي توکي ڪيئن خبر پئي؟ حضرت ابراهيم چئي ٿو مان جنت جي هر وڻ تي، هر پن تي، هر ٽامي تي، هر در تي، هر دري تي، حور و قصورن جي زبان تي، عرش جي پيشاني تي، آسمان جي پيشاني تي ۽ جنت جي مين گيٽ تي پاڪ محمد جو نالو لکيل هيو. اهو حضرت ابراهيم دعا ٿو گهري، الله! اهو نبي منهنجي خاندان مان پيدا فرماء. الله پاڪ سهڻي ابراهيم جي دعا کي قبول فرمايو. الله پاڪ حضرت ابراهيم جي خاندان مان الله پاڪ حضرت اسماعيل کي چونڊيو. اسماعيل جي خاندان مان الله پاڪ ڪنانه کي چونڊيو. ڪنانه جي خاندان مان الله پاڪ قريشن کي چونڊيو. قريشن جي خاندان مان الله پاڪ بنو هاشم کي چونڊيو. بنو هاشم جي خاندان مان الله پاڪ خواجه عبدالمطلب کي چونڊيو. خواجه عبدالمطلب جي ٻچڙن مان الله پاڪ حضرت عبدالله کي چونڊيو ۽ عورتن ۾ الله پاڪ اما آمنه کي چونڊيو. اڃا هيئن سمجهه، هي سهڻو آ، هي سهڻو آ، هو سهڻو آ، يوسف نبي سهڻو آ، پر منهنجو پاڪ محمد عربي سهڻن کان به سهڻو آ. ڏاڍيان چئو سبحان الله. بس آخري ڳالهه ته منهنجو پاڪ محمد ڪريم سهڻن کان به. سهڻو آ. ها ها هڪڙا ڳوٺ وارؤ! يوسف نبي کي مصر جي عورتن ڏٺو ته انهن پنهنجيون اڱريون ڪٽائي ڇڏيون، پر جن منهنجي پاڪ محمد عربي کي ڏٺو آ، انهن پنهنجو مال به قربان ڪيو، جان به قربان ڪئي، ٻچا به قربان ڪيا ته پنهنجا سر به ڪٽائي ڇڏيا. سڀ نبي حسين، اسان جو نبي احسن، سڀ نبي جميل، اسان جو نبي اجمل، سڀ نبي ڪامل، اسان جو نبي اڪمل، سڀ نبي فاضل، اسان جو نبي افضل، سڀ نبي شريف، اسان جو نبي اشرف، جيڪو علم ۾ به مٿي آ، عمل ۾ به مٿي آ، اخلاق ۾ به مٿي آ، حسن ۾ به مٿي آ، معراج ۾ به مٿي آ، ڪردار ۾ به مٿي آ، رفتار ۾ به مٿي آ، اخلاق ۾ به مٿي آ، جلوت ۾ به مٿي آ، خلوت ۾ به مٿلي آ، چئو محبت ۾ به مٿي آ. حضرت جبرائيل عرش تون لهي آيو آ، منهنجي پاڪ محمد جو ديدار ڪيو اٿس، جڏهن ديدار ڪيائين، دانهن نڪري ويس، رڙ نڪري ويس، ڪهڙا لفظ سهڻا جملا، مٺا اکر ڪڍي ٿو، توجه ڪجانء ۽ اک ماڏي ڪر، ٻڌو هڪڙا ۽ گردو نواح جا مسلمانؤ! سهڻو جبريل جي لفظن تون مان قربان وڃان. سهڻو جبريل چئي ٿو، قلبت مشارق الارض ومغاربها لم ار احدا احسن اجمل اڪمل اطهر اطيب انور من محمد صلي الله عليه وسلم. چئي ٿو حضور جي امان مان مشرق گهميم مغرب شمال جنوب پوري ڪائنات جي ڪنڊ ڪڙڇ گهميو آن آدم نبي کان وٺي عيسيٰ نبي تائين 1,24,000 ڪم و پيش نبين جو ديدار ڪيو آ پر ههڙو سهڻو منهنجي اک ڏٺو ئي ناهي. زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.